او داماد کجایه؟ سلام، منده نباشی، جان جانه، بخیری، سلامتی. چی رقم یک احساس دارین زمانی که عروس می‌گیرین؟ ده چی آرزویین خود شما؟ چی رقم یک هدف دارین امزی عروس گرفتو که مثلا میگی خانه بچه ما آباد شه، نه؟ بله، ای برادر. او امی خیز کنی، می بیدی هم استه یا نه؟ می نیه که خیز کنی از دور. نه، خیز کنی تا خط را دیگه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله. وطندارای گل، هر جای باشین موفق و سلامت و صحتمند باشین. در قریه قلی آدم مربوط مرکز ولسوالی مالستان، منطقه قلی آدم، قریه بارکی قرار داریم. اینجی یک عروسی استه. عروس مو برن در طرف لالچک. مو هنوز کسی برای از مو هم نامعلومه که توی عروسی از کیه. باز موریم اونا همه دوستا رو برایش معرفی. قریه بربغون رسیدیم، جای شم خالی باشه. اینمینجی در پیش مسجدیم. برادر عزیز، امی مایک بیگر. سلام و درود. سلام و عرض ادب. خوب هستین؟ بخیرین؟ نام مبارک شم؟ روح الله جان. اولا عروسی از کیه امروز؟ عروسی از نجیب الله. نجیب الله؟ نجیب الله از کدام قریه یه؟ از لالچک. ولد از کیه؟ ولد شریفی. خو، نجیب الله شریفی از لالچک، ها؟ این نجیب الله از کدام کشورها آمده یا نه؟ همی تر امزی داخل ماخل عروسی نی؟ خو، از کدام کشورهای دیگه خو نمده؟ نه. همی دوستار تو نشان بدی. آقای مشتاق صاحب، اینجی برادر ده پیش مسجده، برای فعلا نانخوریه ده گمان مه. نانخوری فکر کنم شاید خلاص شده شه، گویا یک کم کم مانده باشه دیگه، خیلی کم نفرا مانده دیگه. همی طبقه خانما مانده. اینال کس مردانه هم کم کم خلاصه. باز نوبت میه ده طبقه خانما که اونا هم باید باز نان خوره نوش جان کنن بخیر. باز حرکت موریم، امو لباس داماد چیزام شه، حرکت نه طرف لالچک مره. شما هم کدای این دیگه؟ خدای ما خود ما از ریختویم. آها، زنده باشی. سلامت باشی. تشکر، تشکر، خوش باشین، موفق باشین. عارف برادر عزیز، چطور هستی؟ جان جره، خوبی برادر قند، خوبی محترم، بخیر هستین؟ سلام، درود. جوری، بخیر، خیر. برادر عزیز، خوبین؟ کاکای چطوری؟ خوب هستی برادر؟ دم شما گرم. خوب منبر درین اینجی والله. برو مشتاق صاحب، دیست خو بشی، حرکت کنی بری. این ریزا لالا یو دیست نه؟ چیز نام داری بچه؟ رضا. آفرین رضا جان را، تو خوب بچه ای، خو؟ مشتاق. سلام، چطوری نو بچه؟ خوبید؟ خوب هستید؟ نام خدا، اینجی کل چای خوریه. اوی دو اتاق داره بایی؟ آها. خدا اینه هموتر. ای کلش از یک راه بده. سلام که مشتاق، اینجا کم فیلم بیگر. سلام. خوبین؟ بخیرین؟ حالا داماد محمد هم اینجا هسته یا نه؟ کدام جای رو هست؟ همون شاید آمد باشه. خب بریم یه اینجی بیا بریم. بری پالی دوستا. سلام علیکم. سلام، چطورین؟ خوب هستین؟ بخیرین؟ سلام سلام آقا جان، خوب بخیر سلامت جان جوره؟ او داماد کجایه؟ سلام، مانده نباشی، جان جوره، بخیری، سلامتی، خوبین، بخیرین؟ جان شم جوره، خوب هستین؟ ها؟ والله استاد کمرک. اونجی اینمی ما یک مشکل داشت، خب ما گفتم اینمی قدم خوری زیر در عروسی شما جور کنیم. این رفتیم پالوی آقای سلحشور، اونجا کمک مشکلات ها بود، مشکلات ها را حل کردیم، باز آمدیم که می جور تیار. دوستان گرامی، بسیار جای افتخاره که ما آمدیم در کاسه شاه داماد عزیز. این ناوقت که رسیدیم میگه یا چرب چربه یا که است کم چرب کم چرب. دیگه پالوی داماد ما میگم شاید اگو مقدار چرب باشه، هموتر یک کمک هموتر جورتر باشه. باشین، خیلی خوش آمدین. خوش باشین، سلامت باشین. همکاری کردین در این قسمت، با ما همکار شدین. همین پروسه ای که شما فیلم برداری می‌کنین یا همین لحظه، ما هم خیلی خوشحال هستیم. تشکر. سلامت باشین. این روز نجیب الله، تخلص شم چی بود؟ نجیب الله شریفی. آقای شریفی. من خودم منور هستم، برادرم نجیب الله. او برادر نجیب الله، درسته. خوش شدیم انجینیر، بخیر باشید، سلامت باشید. رفته بودیم کمرک، امزونجی دیر شد. بیار چیم لالیق، قند لالیق بخشیش باشه دیگه. دوستای عزیز، امروز 24/10/1402، عروسی انور شریفی، یعنی خودم دارم میگم همین حرفه. با کمک آقای پویا ما همی خاطره و همی فیلم برداری و همی صحنه که شما الان دارین تماشا می‌کنین، انشالله که یک خاطره خوبی ما به یادگار گذاشته بتونیم با کمک همی دوستا و باقی برادرایی که همراه از ما اینجا تشریف آوردن. خب، این رفیقا کی کیه؟ این لطیف رحیمی. خب. از مرادنه. یه زنه ما عصمت رحیمی، عصمت الله رحیمی، غلام سخی، هم یه زنه ما محمدی. آقای محمدی. آقای محمدی. انجینیر صاحب نجیب الله برادر. سلامت باشین دیگه. دوستان گرامی، ما یک نان نوش جان کنیم، با اجازه شم باز برنامه از ما امروز ادامه داره. دوستان گرامی، در پالوی خیش صاحب، آقای شریفی صاحب قرار داریم. آقای شریفی صاحب، السلام علیکم و رحمت الله. سلام بر شما برادر عزیز، بسیار زیاد خوش آمدید، موفق کامیاب باشید. زنده باشین. برای دوستا خود یک معرفی کنین. ما معلم عبدالحمید شریفی، خانه مه ده لالچک. ما امروز برای عروسی پسرم در قلی آدم آمدیم، به نام غارسنگ موگه یا سرچشمه موگه، هر جای دمینجی ما آمدیم. می‌خوایم امروز عروسی آقای معنوی رو ما برگزار کنیم. این چندمین عروسه که مبرین بخیره؟ این انشاءالله رو که ما می‌بریم سومه. سومین عروسه؟ دو عروس از این پیش داشتیم. آره. بله. شما آقای شریفی این به عنوان یک پدر دیگه، در این حساب از مو خو این پدر گفته میشین دیگه. بله. این رقم چی رقم یک احساس دارین زمانی که عروس می‌گیرین؟ ده چی آرزویین خود شما، چی رقم یک هدف دارین امزی عروس گرفته که مثلا میگی خانه بچه ما آباد شونه؟ بله، این برادر عزیز، به سوال شما عرض کنم که این کار دنیای خواهی نخواهی، اگر بچه کلان میشه یک عروس یا زن ده کار شه و اگر دختر کلان میشه یک مرد ده کار شه که باید اینا یک زندگی خود را به طور مشترک پیش ببره. آره. پس به او حساب ما هم خواستم همی برای بچه خود یک عروس پیدا کنم و عروسی کنم تا همو زندگی خواست خود را به اون چیزی را که خدا معین مقرر کرده به طوری درست‌تر و خوبتر پیش ببره. ما یک احساس خوشی و خوشحالی داشتیم. این از چی عروس، چی انتظار دارین از عروس زمانی که در خانه بره، در حساب کاربار، در حساب چی، خود همی مسائل خانه؟ در مسائل خانه یا نه، بعد مثل بعض کسا که میگه که من بچه هر کس وظیفه خود را می‌فهمه. اگر عروس باشه هم وظیفه خود را می‌فهمه. ولی ما انتظار از ما هست که در خانه با ما همکار باشه، در خانه همکار باشه، کار خانه خود را به طور درست و اساسی پیش ببره. این آرزوی از ما دیگه. بعضیا میگه که ما برای بچه که عروس گرفتیم، باز همی بچه‌م خوشبخت شده، دیگه جدانم دیگه، وا مفهم زندگی شی. خود تو چی دی؟ خب، در هر شرایط هم فرق می‌کند. خب. کسانی که استعدادش او اقتصادش کمی بالاتره، او ممکنه دوست داشته باشد و تنها زندگی کنه و بچه‌های خود را جدا کنه. اما در مناطق از ما، ما خودشان به این فکر تا حالا نیم. تا حالا نیم دیگه. اگر بچه‌ها خودشان از دل خود، از خواست خود با ما شیشت خوب، و الا دیگه خدا مفهمه و سرنوشت ما را خدا مهربان، ما سرنوشت با خدا تعیین. زنده باشین، تشکر آقای شریفی. چطور شد در این راه دور از لالچک تا اینجا که خیلی فاصله یه؟ بله، بله. امی خیلی کسا که هستن میگه امی دور و برای ما خوب نزدیکتره، بعض کسا موره در راه دور یک جای بربر میشه. شما چطور شد قد ازی خویش خو قبلا آشنایی داشتین یا نه؟ همو طور؟ درسته، فرمایش شما خیلی خوب شه. ما قبلا با ایشان، با این خویش نو ما البته هیچ آشنایی نداشتم. شاید در سر راه و در مسافرت هم هوش نکردم. البته قسمت کار خود می‌کند. این قسمت برابر شده، در اینجا اونا سر خوردیم، آیین با آیین خوی کده، ما آمادم دختر از اینا رو گرفتیم. گله مله قدر نگرفته است؟ گله دیگه همو طبق روال معمول و مردم یگو مقداری گرفته یا دیگه زیاد نگرفته. زنده باشین. خدا قدم شی نیک کنه آقای شریفی. یک جهان تشکر. سلامت باشین. سلامت باشین، خوش باشین، موفق باشین دیگه. خدا انشالله خانواده شما را میت پر برکت قرار بده. آمین، آمین. همراه شما، شما را هم خدا سرفراز داشته باشد، موفق و مؤید و منصور باشید. با سلام خدمت دوستای عزیز، کسایی که ما رو می‌بینن از چینل یوتیوب است دیگه، درست؟ چینل یوتیوب یزدان پویا. بسیار عالی. تشکر از همکاری شما یزدان صاحب پویا. ما همونطور که پدرم پیشتر عرض کرد، ما در قلیادم آمدیم برای محفل عروسی، برگزاری عروسی از خود انور شریفی. از سراب لالچک آمدیم اینجا برای عروسی. همونطور که آقای شما شاید ببینین این جمعیت است و همه منتظر همیه که نان خوردن، یک تعداد دیگه مانده، منتظرن که بریم بخیر. درسته. ما که امزی دوستا اکثرا ویدیو گرفتیم از قریه‌جات مختلف، جاهای مختلف از عروسی ها. بله. یک سوال دمی ذهن امزی بیننده خلق شده، میگه که تو میره امزی دوستا یک پرسان ننی امزی شاداماد، به خصوص از شاداماد که می چی رقم شد که شما آشنا شدین، ده حسابی قبلا آشنا بودین نبودین؟ بعضیا کس عاشق میشه یعنی. ما گرچند جاهای دیگه هم گشتیم، من خودم یادم است چندین تا 10-12 مورد ما جاهای دیگه هم گشتیم، حالا قسمت نبوده یا چه قسم، بالاخره ما همینجا آمدیم و همینجا با اینا کنار آمدیم، با هم همدیگر به اصطلاح خوش کردیم. باز همی نتیجه این رسیده که شما ما رو می‌بینیم، این ده روز رسیده. زنده باشین. بله. تشکر دیگه. خوش باشین. یعنی شما خود گنشم چی انتظار دارین از اینکه عروسی کدین؟ از طرف مقابل، یعنی در زندگی چی آرزویی دارین؟ آرزوی ما همی است که هر کس همو آرزوی خوشبختی خود می‌خواد از پروردگار، از خالق متعال. بعد آرزوی مهم ما همیه که با همدیگه با کمال خوبی و خوش اخلاقی و با برخورد صمیمانه و درست هم با خانواده، هم با خود ما، هم با همدیگر داشته باشیم که تا در آینده یک زندگی مشترک خیلی عالی، یک زندگی خوشی داشته باشیم. داشته باشیم. سلامت باشیم. تشکر آقای شریفی صاحب، یک جهان تشکر. آرزوی پیروزی نیم بلده شیم دیگه. سلامت. خوش باشین. برای همگی آرزوی خوشبختی نیم. امید از که کلگی اینمی رقم عروسی کنه و در عروسی خو خوشبخت باشه و تا که زنده یعنی میتر در کنار همدیگه خلاصه خوشبخت باشه. نمیتر گفتی بعض کسا که هستن میگه موتو سرو پیوش نمیتر، یعنی در کنار همدیگه خوشحال باشن دیگه. موفق باشین دوستان گرامی. تا منده. یا تو یک این منده تو. یک شخم بود تو ده پیش روی خو منده. نه، ما ده این رقم. دفعه بغل گوشه. دوستای گرامی، یک رسم رواج بسیار قدیم سابق، باز امو سابقا مردمای قدیم که بود پالوانی موکده، یک از پالوانی‌هایش همی سنگ انداز کدو بوده که کی دور انداز نه، کی قدرت شی زیاده. حالا مینه مالی گب اینمی گبه. آفرین. دوستان گرامی، دمی ایسا ما همی چانس خو یک امتحان مونم، یک سیل مونم که چی میشه. به زور رایگان دیگه یک دفعه یک. عارف باقری صاحب. آقای باقری، ما ایبدی خوب همی سرضربت. اوی. دیگه اشت ما هم یک گرم کنم، یک دفعه یک میدو. این بازی های سابق نه؟ اره. سنگ اندازی که یاد میشه. خب. یعنی میراث پدرای دیگه. اره. گینه مردم چیخسی سنگار پرتاو کد. وا کټه کټه بود، یک سری بود. ماشاءالله. ای دمت گرم، آفرین. تشویق که نه برادر، امی کیره چیز نام داشتی؟ محمد شاه. ما منظیر خوب بلدیم. ماشاءالله. تو بیا. این دفعه امیر یک ما هم یک چانس انتنم. بسم الله الرحمن الرحیم. چی دانه تیر نکنه؟ او امی خیز کنی می بیدی هم هسته یا نه؟ می نیه که خیز کنی از دور. نه، خیز کنی تا خط را دیگه. جوانی خوب چیز نیه؟ حاجی صاحب؟ جوانی خدا بدیه. خب. بیخی از پدر، پدر؟ از پدرها، از پدر کلان. حال خود چیم که از مردم سابق این حاجی چی میگید؟ خلیل دیگه. مردم قدیم، قدیم مردم چی قس فرق داره؟ یا قوی سنگ پرتاو یا مردم های گینه؟ سابقا هم زور داشتن، هم ورزش می‌کردن، خوب دمی سنگ اندازی خیلی قوی بود. نه، اونو رقم پرتاو کن. آفرین. تو مرغای خوب چیه؟ کار خلیله. خیلی دوری. خب، پالوان خلیل. دیگه مسابقه در نام تو تمام شد رفیق. ایسته شو، ایسته شو. دوستان گرامی، بسیار مفتخریم که پهلوانای مثل خلیل واری داریم. چطور هستی؟ خیر سلامتی. پهلوانی از کجا یاد گرفتی؟ پهلوانی رسم سادی کمی رقم. دیگه تفریحات، ورزش‌های دیگه مونی یا نه فقط گلبال؟ اینه خوب، هر ورزشی باشه خوبه، نه؟ بدن یک مقدار استوار مونه، یک مقدار میته آدم تکله مونه، فعال میشه. دو سنگ کرته بودم پشت سر خود تو نفر اول اینجا. دو دفعه برنده شده، آره. ماشاءالله. دو دفعه برنده شده خلیل. کرد گرفته. خلیل از آغیل بلندگه. آره، کدام ده اینجی برادر پشت بیری. خلیل جان برنده یه. دست درد نکنه. زنده باشی. تشکر از شما. خوش آمدید. خوش، تشکر. زنده باشی. ممنون. وقت شما خوش، تشکر. دوستان گرامی، این قسمت ویدیو رو خاتمه میدیم. برنامه بعدی از مو ادامه داره از لباس داماد آقای انور شریفی صاحب. برای فعلا هم که هستیم دمی قریه بربغون قرار داریم. برادرا که است از منطقه لالچک، موریم در لباس داماد دیگه. شما مور بیننده باشین، در ویدیو بعدی برای شما ویدیو می‌گیریم دیگه. برای فعلا خدا حافظ.